غوث القرآن سرکماش بلبل مند خطیب بلوچستان، مئے عارف پت پیداگیں وتی خیالاتانی اظہار کنگ ءِ واسطہ۔ دعا ایں کہ اللہ واجہ ساہگ ءَ تاں دیر ءَ پہ ما بلا۔ الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله سبحانه وتعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين. أو كما قال عليه الصلاة والسلام. منی پاکیں پروردگار ءِ ستایا، پر دریں نبی ءِ تعریفا، شاہ لچہ کار مئے ملا فاضل گوشی رحمت اللہ علیہ کہ من کہ سبحان الذی اسریٰ اول یات کناں، گوہراں باریں دہانا وقف آں ذات کناں۔ صدق و حق، علم الیقینی، سر و خفیات کناں۔ گل گلا شاید کہ من قول شہادات کناں۔ نعت سردار نبیاں، مدح و صلوات کناں۔ صد درود و صد سلام پیشکش و سوغات کناں۔ دل جہلانکی ءَ گوں درود بوان۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. یا رب چہ منی نظم کو گلزار ارم کر، اے ابر کرم خشک زراعت پہ کرم کر۔ آمین۔ تو نور کا مبدا ہے، توجہ کوئی دم کر، گمنام کو اعجاز بیانوں میں رقم کر۔ آمین۔ یا رب دل مسلم کو وہ زندہ تمنا دے، جو روح کو گرما دے، جو قلب کو تڑپا دے۔ آمین۔ یا رب اگر تو مجھ پہ کرم کرے، وہ بات زباں پہ دے جو دل پہ اثر کرے۔ آمین۔ پھول کی پتی سے کٹ جاتی ہے ہیرے کی جگر۔ مرد ناداں پر کلام نرم و نازک بے اثر۔ عزیزان گرامی، علماء کرام اور معززین عظام، منی واجہاں ادیب و شاعر اور منی براتاں، نودربر و طالب علماں، مسجد کش و کرا نندوکیں پردہ نشینیں قابل احترام مات و گہاراں۔ عموماً مردم کہ مردم شکریہ ادا کناں، گوشاں شمئے لک منت کہ شما شرکت کو، مئے گوشگا اتکے۔ بلے منی ہیالا اے گپ گوشگ مہ بی وشتریں، چیا کہ اگاں مئے ہاترا اتکگے اودا ہچ نیست۔ خلوص قلب گوما یکے قرآن ہاترا اتکگا، گڑا اودا آئی باز رسی۔ ما اے گوشاں اللہ شما ادا قدم جتا، اللہ ہر قدم برکتا وتی شان مطابقا شمئے مزہ بدیا۔ اور اے دعا کنا کہ اللہ تعالی شمئے آئگا و نندگا ختم قرآن مبارک مجلس دیوانا شرکت کنگا قبول بکنا وتی بارگاہا۔ درو گوشے آمین۔ اور اللہ تبارک و تعالی اے ساعتا مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دریں گفتارانی سرا یقین ایں کہ اللہ ناز کنگے گوں فرشتیاں، اور فرشتہ سب بستگاں دا آسمانا مئے شمئے دیوانا شامل۔ بلی دنیا ءَ کسانی دیوانے گندگے قرآن مجلس۔ شمارا یک گونڈیں تمہیدے بنداں۔ ایشی ءَ دلگوش کنیت، منی ہرچ گپے کہ بی آ درو ہمیشی ءِ چاگرد ءَ۔ انسان دو چیز ءِ مرکبے، روح اور جسم۔ جسم آئی ءِ خوراک چہ زمین ءَ کایاں، اور جسم ہم چہ زمین ءَ پیدا بیتا۔ اللہ تعالی فرشتے ءَ راہ دا، بروئے ہاک بیارے۔ بنائینگ بیتیں جسم زمین ءِ ہاک۔ اور روح آ اللہ ءِ امر اور حکم ءَ چہ مان کنگ بی، نی انسان آ چہ آسمان ءَ۔ ما سرپد بیتیں جسم چہ زمین ءَ اور روح چہ بوشے آسمان۔ ہمے پیما دوستاں، جسم چونکہ زمین ءَ بیتا، آئی خوراک ہم زمین ءَ۔ سبزی بہ باں، ترکاری بہ باں، میوہ فروٹ بہ باں، یا کہ ہمے گوشت مرگے یا پسے کہ ما اے وریں، آہاں ہمے زمین ءَ چہ خوراک حاصل کنت و ردینا۔ تو اے درست مئے خوراک سجیں زمین ءَ چہ۔ روح ءِ خوراک آسمان۔ پدا یا وہدے و یک زمانگے کئے کہ اے دوئیں پدا جتائے باں۔ غالب گوشی، زندگی کیا ہے؟ اعضا کا ظہور ترتیب۔ اشانی کستے اللہ تعالی یک جاگہ ترتیب داتا، روحی مان کو، اشی نام بی زندگی۔ اور موت کیا ہے؟ انہی اعضا کا پریشان ہونا۔ موت ہمشی کہ یہ اعضا یکی دومی کا سلو سلو آستہ آستہ یل دیان کنا، چمکارا یل دا، گوش اشکنگا یل دیان، ہوش یادداشتی الگ بی، دست و پاد لرزگا لگا۔ اے ایشیں کہ اے پدا کہ ہستیں ایشانی بگڑگ شروع بیتی، موت واقع بی۔ پدا چون کنا؟ جسم ہمیں زمین ہوار کنا، روح پدا آسمان رو۔ تو ما سرپد بیتی کہ جسم خوراک چہ زمین و روح چہ آسمان۔ نو ما وقتی کہ وتی جسم رو دینے، خوراک دیں، جسم پزور بی۔ اور روح چی بی؟ روح نزور بی۔ وہدے کہ ما روح ءِ سرا جہد کنیں، روح ءَ خوراک دیں، روح پزور بی، جسم نزور بی۔ چونایا ہر وقت ءَ دو گروہ ءِ توکا ہرچی تیار تر بی، بادشاہی و مستری ہمائی ءَ بی، انچشیں یا نا؟ بلے۔ ہرچی کہ تیار تر بی، حکم ہمائی ءَ چلی، امر ہمائی ءَ چلی، آ کہ نزوریں آئی دست ءَ چہ نہ رسی۔ نی وہدے کہ ما روح ءَ توانائے کنیں، آ جسم ہمائی ءِ تابع بی۔ چم ہمودا چاراں روح گوشی، گوش ہما چیزا اشکناں روح گوشی، ذہن ہمودا فکر جاں روح گوشی، دست ہما چیزا گراں روح گوشی، پاد ہمودا رواں روح گوشی، پوریں جسم روح ءِ تابع بی۔ اگر روح کمزور بی، گڑا جسم وتی سرکشی ءَ کنتیں، ہرچی کہ آئی ءِ خواہشات باں ہمانی پدا روت۔ گڑا ایوکا کستیں جسم ءِ سرا کہ یہ فساد کئے نا، ایوکا جسما نہیں، چاگردا، ماحولا کئے، پوری دنیا یا کئے گڑبڑ پیدا۔ شمارا یک سائنسی گہرائیں گپے گوشاں، بلے انشاءاللہ مئے درستانی دماغ ءَ کئے۔ اللہ قرآن مجید توکا انسان ءِ عظمت و شرافت ظاہر، ولقد کرمنا بنی آدم گوشتا۔ اے تمہید انگر ہوگی، دلگوش کنے۔ اللہ انسان ءَ عظمت داتا، شان داتا، تمامی مخلوقاتانی چی کتا؟ سربراہ کتا، اشرف المخلوقات۔ و ظاہر ہے ما شما گندگا ہیں۔ یا برے تو اے جانوراں سرزمین ءَ بچار، پسے، گوکیں، ہریں، مشتریں، کچکیں، شانی شکلا و سنٹا و لپوزا و جندا بچار، پدا آدینک دیما وتی خوبصورتیں شکلا بچار۔ ولقد کرمنا بنی آدم سمجھا کہ اللہ چو انسان خوبصورت بنائے۔ حیوان چون کنتے؟ وتی دپا جہل کن، کاہ ورگا لگیتے۔ انسان اللہ ءَ اے لنکک داتگاں، اسپرنگ وڑا قوت گرفت داتگاں، اے رو خوراک وت شی دپا کئیتے، شی سنٹ مک۔ اے اعزاز شرف انسان۔ اے وہ پیش دارگا ہے کہ کئے شرتریں دنیا توکا۔ انچو مخلوق ہستیں، کئے شرتریں۔ ما وقتی کہ مرگ بالا دی، گڑا کہ استیں، ما وتی ذہنا کار بست، بال بیتی ما جہازا، بال نہیں، مرگاں چہ دیر شتے۔ و ما دومی جاگہ سفر کنگ لوٹیں، مرگ بیچارہ وتی بانزلاں سرینان کاں، برزا رو بال کاں، دگہ ہچ زرت نہ کاں۔ ما وتی چکاں و ساماناں و خانداناں آسمان دیما بالیں و دومی علاقہ تک۔ وقت اللہ عقل مارا داتا۔ وہدے کہ ما دی ماہیگ شیپ گرانا دریایا، ما وتی عقل کار بست، ما کہ استیں ماہیگا چہ تیزتر دریا توکا، دریا وتی قبضہ ءَ کو، پوری کنٹرول آئی، فضا مئے کنٹرول ءَ، کوہ مئے دستا، آسمان، زمین، استار، ماہ، روح، اللہ تبارک و تعالی فرمانی، سخر لکم ما فی السماوات والارض، یہ درمتی تابع، یہ تو چتو کارے۔ زمانگا اسلام و قرآن نیتکگا، مردمانا وتی دماغ غلط کار بست۔ قرآن نیایگ وجہ مردماں روچ دی گوشتی، او، انچکیں بلاہیں روشنائی، انچکیں گرماشی، پوری دنیا یا روشنا کاں، مئے خدا گڑا ہمشی سجدہ یا لگتاں شی۔ لہتیا ماہ سجدہ کو، لہتیا دریا چول جنگا دی سجدہ شروع کو، لہتیا بلا بلائیں بلندیں کوہ دیتا ہوں شو خدائیں سجدہ کتا۔ بلے وقتی کہ قرآن آت گوشتی، اے درو مخلوقاں، خالق دگہ ذاتی، اے و اللہ ترا داتگاں، اشان سرا پٹ و پول بکاں، ریسرچ بکاں، اشان چہ کار بگر۔ گڑا نی سائنس قرآن آیگا رند دیما۔ اسلام پیسر تاریخ بچکا سائنس نہ۔ نی اللہ تبارک و تعالی اے چطور مارا سوج داتا، نی ہمشی نیمگا کار۔ اللہ تعالی فرمائنی، اے منی بندے، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ دیم داتا، منی اللہ طرفا چہ اتکا یک نوری، یک روشنائی کہ آ دماغا تی پچ کنتیں، ذہنا پچ کنتیں، ترا پوریں کائنات واجہی دنتیں، ترا درستیں دراں چہ دیر کنت و یکیں اللہ درا جکینیتیں۔ اللہ فرمان بردار کنتیں اور درستاں پر تئی فرمان بردار و غلام کنتیں۔ ہرچی کہ تو گوشے ہما وڑا بیتیں۔ اے نور چی؟ اے نور ہمیں روحانی اسپرٹ، طاقت، قوت اور روشنائی و چمک و دید۔ دید مثلاً گندگ نا، گندگ دو قسم ہے۔ یک گندگی چمانی گندگی، ایشی ءَ ہر کس گندی۔ دگہ یک گندگی آ دل چمانی گندگی۔ چونکہ اے ظاہری چم کہ خاک ءَ چہ پیدا بیتگاں، جسم ءَ تعلق داراں، اشانی چارگ حقیقت ءَ مارا نہ گوشیت۔ اگر حقیقت مارا ایشی ءَ ما بفہمتیں، بسمجھتیں، گڑا ما انی دنیا توکا چو فساد نہ بیتگاں۔ اے اللہ پدا ہما گپ کہ اللہ تعالی انسان اشرف المخلوقات کو فساد چطور کا؟ فساد و حیوان کا۔ کیا نہ زان؟ مثلاً حیوان ءَ محدودیں عقلے گوں اللہ داتا۔ دوستاں، اے حیوان ءِ عقل ہمینچکیں کہ آپ ءَ گندی تنیگ بی آپ وا۔ عقلی مانی نہ انچو کدوا۔ بلے تو آئی دیما آپاں زہر مان کن اور آئی گوشاں اشکنگا گوشی آپاں زہر مان سامنے کاتنے تو وری مرے۔ آئی عقل انچو چدو آدم کار نہ وارت بی۔ انچوشیں یا نا؟ شمارا جست کناں، ہمے ڈول ہے نا؟ ایشی ءِ مطلب ایشی کہ حیوان ءِ عقل محدود ہے۔ ہاں، وا، وپسی، تری، چک پیدا کن، اے کد وتی عقلی گونی۔ اگر ما قرآن ءَ چہ دیر ببیناں، مئے عقل ہمے حیوانے بی۔ نی مئے کستے وت وتی دست گریبانی شروع باں، فساد شروع باں، ضد و حسد شروع باں، جنگ و چوپ شروع باں، یکی دومی کے گٹے ہونان بیتیں، ناتپاکی کن، اے درو حیوانی کار۔ اے چی ئے گا؟ اے انسان ءِ کستے روح توانا نہ ایں، صرف جسم ایں، جسم حیوان۔ نی پدا ما شما کائیں سائنس ءِ نیمگا۔ سائنس تاں قرآن ءَ گونا ترقی کنان ءَ، انسان بلندیاں روان ءَ۔ سائنس پد چون بی؟ قرآن ءِ رہبندانی سرا یلا بی، غیر مسلماں، کافراں، منافقاں دستا۔ نی شمارا یک و دو مثال قرآن بارہ دیاں، وتی گپا ختم کناں، دلگوش کن۔ یا زمانگے ہنچیں ہستا کہ مردم فخر و غرور ءَ وتیگا ہنچو مزن ات، ہنچو بلاہ وتارا کنگایا، آہاں وسرا حیال کتگا حیوانی کہ جنین چکا حیثیتے نی، پیدا بی ما بے عزت۔ اے آہانی حیال ات، حیوانیت ات۔ گڑا آہاں چی کو؟ وتی چکانا زندہ ہاتی کل کو، ما شما تاریخ اش کتا۔ بلے قرآن ات۔ یک صحابی ءِ نام قیس بن عاصم، آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیوان ءَ نشتا، قرآن بیان بیگی اور قرآن ءَ عجیبی منظر کشی و نقشہ کتا۔ قیامت روچ ءَ کہ اللہ تبارک و تعالی ہما پتا جست کنگی کہ آیا وتی چک ہمے جرما کل کتا کہ تو پرچی جنین چکی ئے، پما شرف و عزتی نہ ئے، بچکی بیتینے گڑا تو شرفدار تاں، من بے عزتاں۔ آئی ءَ نہ زانت کہ ما یا ماتی چکاں، مات کئے۔ آئی ءَ انچو عقل ءَ کار نہ کو کہ منی مات ءِ احترام چی انت۔ اور اگر مات مہ بیتیں من چتو پیدا بیتگ اتاں؟ جنین ءِ چونیں عزتی، آ ہمدا محدود ءَ کہ جنین ءَ جنکے پیدا بیتا، منی معاشرہ ءِ توکا اے شریں خبرے نہ انت۔ دراہیں سفریا شت۔ حضرت قیس بن عاصم کہ استیں واقعہ بلاہیں ایشی ہستیں۔ وقتی کہ قرآن ءَ آخرت منظر پیش داشت اور ایشی جسم بجائے ایشی روح ءَ طاقت و توانائی زیران کو اور ہما نور کہ قرآن گوشی، ما آئی دل و دماغ ءَ کلایانے ہمے کہ اتکاں، قیس بن عاصم انچیں اندازے ءَ گریوگیں کہ دراہیں مردم حیراناں، واجہ دیما جکتا فریاد کنگیں، واجہ من تباہ و برباد بیتاں۔ چیا؟ چی واجہ تو کہ اے آیات ونت کہ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، قیامت روچا کسانیں چکا جنکوا کہ کل کنگ بیتا زندہ آتی، اللہ آئی ءَ توار جاں لوٹائینی، آئی ءِ پت آئی عدالت ءَ پیش نہ کن کہ تو لائق پیش عدالت نہ ئے، تو انچیں جرمے کتا۔ گونڈوا سوال کنگ بیگیں کہ تو بگا، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، کجام جرما، کجام غلطیا، کجام گناہا ترا کشگ بی؟ ادا من شمارا یک نوکیں خبرے گوشاں دوستاں۔ ما شما بلوچیں نا، بلوچانی گورا جنین آدم ءِ بلاہیں احترام ہستیں یا نیستیں؟ ہستیں۔ جنین آدم کہ کئیت میڑ کاری گڑا مردم وتی ہونا معاف کناں کہ اے منی مات ءِ درجہ یا منی گہار ءِ درجہ یا منی شریں جنک ءِ درجہ۔ بلے وقتی کہ ناہنجاریں قوم باں گڑا جنینانی عزت نہ کناں۔ مرچی ما شما گندگا ایں، مئے بلوچاں وقتی کہ قرآن یلہ کو، وتی بلوچی یلہ کو، گڑا مئے دیما مئے چکانی سریگ کپگایاں اور مئے چکاں کشان کنگایاں، بندی جاہاں دور دئے۔ اے جنین احترام نہ گڑا۔ اللہ تعالی جست کن، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ جنکوا ہردینا جست کنگ بی کہ کجام جرما ترا قتل کنگ بیتا۔ قیامت منظر کشی بیگیں، حضرت قیس بن عاصم گریوگیں، فرمانی، اے اللہ ءِ رسول، اے جرم تو من کتا۔ ظاہر ما پیش پہ اللہ ءِ عدالت ءَ، منی کستے ہمے سزا مستریں بلاہیں سزائے کہ اللہ انچو ناراضیں، منا جست نہ کنگے بلکہ منی چکا جست کنگے۔ چی بیتا؟ کہ انچو وجہ مئے قوم توکا گونڈو ءِ کل کنگ عیب خبری بیتا، رودینگ عیب خبری بیتا۔ من دیریں سفری ءَ شتگاں، منی لوگ بانکا امیدواری بیتا، ما اتکگاں چک پیدا بیتا، منا اے حال رستہ کہ منی چکے منا برداشت نہ بیتا، من ڈلگ بیتا، ہبرے ہم کتا، سوچ و سمجھے ہم بیتا۔ آ بزگ ماتا سرپد کتا، تئی پتے اتکا، آر دیما نشتگاں۔ من گوشتہ، شریں چکے کئیگی؟ گوشتگی، اے تئی چکیں۔ تو من گوشتہ، جنکے بی بکشی، من کایاں زندگ مبی، بلے منی دست دلا نگپتا، من نکشتا۔ شریں چکے، وشیں خبر کاں، اردویں چکے، منا دل نبی مئے چکے۔ پت حضرت قیس گوشی کہ منی چہرہ بدل بی، او من وتی بازار ءَ معاشرہ ءَ چی دیم پیش داشت کناں، من جنکیں چکی لوگا۔ من بباں میر پلانی اور منی لوگ ءَ جنکیں چکی ءَ۔ من دست ءَ گے ماتا کو کجے برے، من کو من کمو جنگل سیلے برا۔ سیل میل ہچ نیا، من چیرکانی کلنگ و ٹکم زرتاں، دیم پہ جنگل ءَ یا نرمیں جاگہی ءَ من کلے جا۔ اے گونڈو گوشی، واجہ، من ہمے گپ ہنی یات کایاں، منی دل ترکگیں، اے گونڈو بزگ نہ زان من چیا برگیں، من تو ایشی ءَ کشگا برگاتاں۔ اے گونڈو گلا کہ منی ابا جانے، چک ظاہریں گپے دوستاں، وہدے کہ چک سہی بی منی پتیں، آ پہ پتیں مہراں زری۔ کدی کدی ما شما خیال کتو گونڈو لیب کنگا باں، یا گونڈوئی کہ استے گندی وتی لیبوکاں چیزاں کاری، گوشی منی ابا ءَ آورتگاں گوں۔ دومی گونڈو بزگ، اگہ چورہی بی بی بزگ، آئی ءَ سمجھ کار مکاں، بلے کم از کم وتا وت گلائے گوشی، منی ابا کئے ہم منی واسطہ لیبوک کاری۔ گونڈوانی ہزار تمنائے باں۔ گوشی، اے چک بری منی راستا میدان کاں، بری چپا میدان کاں، کئے من کل جنگا باں، اے کلا بزگ در رو بیتیں۔ من ہید باں، من دنز لگی، وتی گوشان زیری منی ہیداں منی دنزاں پاک کنتیں۔ من ہنگا واجہ فرمائنی گڑا ترا رحم دلا نیات۔ گوشی، نا یا رسول اللہ، ما ہما حیوانیت توکا تاں، ما ہما ظلمت توکا تاں، یکیں خبر منی دماغا ہے کہ منی لوگ چلو۔ اچھا، فرمائنی تو چی کو گڑا چی گوما؟ منی ماں دور دا۔ اے بزگے چم سرپتا۔ ابا تو منا اے کل ءَ چیا دور دا؟ من گو من ترا کل کناں زندہ ہاتی، پرچی ابا منا کل کنے؟ من گو اے واسطہ ترا کل کناں کہ تو جنین چکی ئے۔ تو منی لوگا ئے، منی بے عزتی ئے۔ اے معصوم ءَ دست بستگ و ابا منا کل مکاں، من تئی لوگ ءَ نیایاں، تئی بے عزتی ئے۔ من دگہ جاگہے رواں، منا مکش، من تئی نان ءَ نہ لوٹاں، من تئی مہر ءَ نہ لوٹاں، بس ترا چہ یک زندے پنڈگ لوٹاں۔ بلے من گوش نہ دات۔ اے بری اے گریوگایا لوٹتی کہ من در کایاں، من بلاہیں وانگے آئی دل سرا تھا اور من ہاک ریتکاں۔ تصور بکنے دوستاں، یک پتی وتی جند جگر ٹکر وتی خون ءَ ہاک پر ریچگیں، آئی دپ پچیں گریوگیں۔ رحم لوٹگیں، چم و دلاں ہاک روگایاں۔ حضرت قیس گوشی، ما ہاک ما بار دیان کو، تاں اے گونڈوئے آواز ہمے ہاکانی توکا دبے تو گار۔ واجہ فرمائیں، بس کاں، کئی قصہ میں دلا تراکینی۔ واجہ ارس رچگایاں مبارکیں، واجہ خبر کت نکاں۔ فرمائنی، اے قیس، اے ہنچیں جرمے کت سرزمینا کہ معافی قابل نہیں، بلے گپ صرف یکے کہ تو بچتگے، اسلام چہ پیسر تو اے کار کتا۔ نی اسلام نور، قرآن نور کہ تئی دماغ آتکا، او مرچی تئی حالت اشیں تو اے ڈولا فریاد کنگائے۔ اللہ مہربانے، بلے ہنگا کہ استے اے چکے ہما دیگ ترا دئیگی ایں، 100 ہشتر اللہ نام دے، خیرات بکن، اللہ ترا معاف بکن۔ اے واجہ یکے نا، من وتی 12 جنکو انچو دفن کتا۔ اے وڑی۔ اے قصہ ءَ مردم اشکو، مردم جان پت واد کن دوستاں، بلے بیا ہنیگیں دورا۔ گوستگیں مجلس ءَ ما شمئے دیما ولید جان ءِ پروگرام ءَ گوشتگا کہ رحم کجیں گڑا؟ ہما دور نہ اتکگا جہالت ءِ۔ بجاں چماں کش، سینہ ءَ تلکاں، دلگ لاپیگاں کش، ڈریل بکاں، بزگی بکش، انسانی لاش ءَ ڈن ءَ چگل بدے اور آ مات ءَ پت کہ وتی چک ءِ اے مسخ شدہ ایں حالت ءِ لاش ءَ گنداں، آہانی دل ءَ چی گوزی؟ گڑا اے ہما جہالت ءِ دور نہیں، گنتری نہیں۔ دوستاں، بمب کپگیں، بمب کپگیں، سہر ٹیمے، دبوج ٹیمے، فلسطین ءَ دوشی بمبے کپتا، ملا ءَ گوشتا، اللہ اکبر، اللہ اکبر ءَ نرستا پیسرا بلاہیں سریں بمبے جامع مسجد ءَ کپتا۔ ہمے پیش امام، ہمے مقتدی، ہمے ہردکیں طالب، درستانی لاش زخمی کرتے۔ جسد کپتگاں، یکے دست گون نہیں، یکے پاد گون نہیں، چی جرمے کتگ؟ من ہمشیا کہ بلوچیاں، آ ہمشیا کہ مسلمانے، ہمے واسطہ ہی بیگاہ دنیا توکا۔ اے وجہ قرآن دوری نہیں، دگہ چی؟ دوست، ما شمارا دگہ یک تاکا لیچینا دگہ نیمگے برا وتی گپا بند کنا۔ قرآن نور آہانی دل توکا نشت۔ گڑا جنگ میدان توکا صحابہ کرام یک جاگہاں، کافر اتکگاں، وتی زہم زرتگاں کہ قرآن والایاں ما تہ تیر کنیں، اشاں صفحہ ہستی ءَ مٹائینیں، چیا وش نہ قرآن دیما بے۔ لیکن اللہ فیصلہ کتگا، یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ۔ اللہ نورا، ہمیں کہ ہمیں نور گپائیں ما شہ پورا کنگ لوٹتی۔ گڑا کافرانی مقابلہ ءَ مسلمان زخمی بیتاں، باز شہید بیتاں۔ یک صحابی گوشی، من ادا دلگوش کنے، یک اہمی گپے شمارا گوشاں۔ تو ادا وتی چکا کل کنگے، زندہ ہاتی، پریاتاں گوش نہ دارگے اور ادا گوش دارگے۔ یک صحابی گوشی، من چارے مئے دوست در کپتگاں، کافراں جتگاں، زخمی کتگاں، لاش کپتگاں، زخمی تڑپگایاں، من جلد جلدی آپ زو، من کمو تنیکاں آپ واریناں، ما اتکاں منی ناکوزتک مدی۔ رشتہ ءَ نزدیک کرے۔ ذوی القربی بنیادا ما اتکاں ناکوزتکی کرا کہ ما یا آپ واریناں۔ ناکوزتکا کہ خون باز رتکگا، آئی نک ہشکا، آئی اے ہزمت توکا جنگ گیگا کہ ہپت شدگایاں، زہمانی چہچکیں، ہونانی جوت اچگیں، تن ہلاہوشا اے سارتیں آپ زرتاں، وتی ہشکیں لنٹانی گورا ایر کتاں۔ آ دیما یکے آواز دئیگایا، پریات جنگایا، یا اخی العطش، منی برات من تنیکاں۔ اشی ہمے ٹیما کشتاں اے آپ، اشی برو منی برات ءَ بدے، بلکہ چم دنت پری۔ ہمشتاں چکے زندہ ہاتی کا۔ قربانی ءَ بچار نی، ایثار ءَ بچار، قرآن ءِ آیگا رند۔ گوشی آپ ورگی قبول نہ کو، ما اودا شتاں، آئی ءَ ما آپ داتاں، دگہ یکے ءَ دیرتر ءَ توار جا، اشی ءَ ہوں نہ ما، گوشی برو آ منی برات ءَ بدے، بلکہ چماں گنتریں تکلیفیں، من تو برداشت کناں۔ ما اودا شتاں، لاشانی توکا گشیناں کو، مگر آئی ءَ بزگ ءَ ساہ دات۔ ما اتکاں توکیگی گورا، چرا اشی روحاں ہم پرواز کتا۔ ما اتکاں اولیگی گورا، چرا اے ہم بہشتا سر بیتا، شہید بیتا۔ تو سرا کتا نشتا، اے آپاں کیا بدیاں۔ اشاں اے یک نقشے دوستاں، اے یک مثالے کہ پورے دنیا قرآن والانی اے نقشہ، اے مثال پیش کنگا قاصریں اور نیست چوشیں مثال۔ آ روچا بگر تاں مرچی تاریخا دنیا چوشیں مثال دات نہ کنتے کہ مسلماناں داتا۔ وت قربانی دا، آپ نوا۔ اللہ ءِ ہمے منشایا کہ اے منی بندہ، اے منی مجاہد، تو شہیدی ءِ درجہ ءَ رسگائے۔ اے آپ چیے؟ بیا تئی نبی حوض کوثر ءَ اوشتاتا۔ آئی ءَ کستے ہما آپ گونے، شیر ءَ اسپیتریں، برف ءَ سارتریں، بینگا چہ وشتریں۔ آئی ءَ کہ تو ورے ترا تن کدی نہ گپتیں۔ اے وتی جام شہادت ترا من ادا دیاں کہ ایشی ءِ مزہ بہشتا ہم نہ روتیں۔ بہشتا ہم تو تمنا کنے۔ ہمے ٹیما کہ منی ساہ دراگایا، اے ٹیما چونیں مزہ ای ہستا، الا من پدا دنیا ءَ نہ برے، من ہمے نقشہ ءَ بگنداں اور پدا من تئی راہ ءَ شہید بباں۔ اے جام شہادت ترا ادا من وارینتا، شہادت شراب ترا وارینتا، پیغمبر آب کوثر آپ ترا وارینتے، بلے دنیا تا ہستے تئی نام گرگ بیتے تاریخ توکا، گوں سہر آپا لکھگ بی کہ تو چی قربانی دات کہ قرآن بر۔ آ نقشہ ءَ بچار ہوشیار۔ اور ہنیگے نقشہ ءَ دوستاں بچار۔ مارا شمارا دوستاں قرآن دامن گرگ لوٹی، پدا یک مشت بیگ لوٹی، پدا یک جاگہ بیگ لوٹی۔ انچو کہ ما ولی جان مسجد شمارا یہ عرض کتگا کہ بیائیں، اگر ما بندیگیں، اگر ما بلالیں اور دیمے امیہ بن خلفیں، گڑا بلال قرآن کے امیہ بن خلف پادانی چیرا بی۔ اگر نہ، ما خدائے غلامی قبول نہ کنیں، بیت کا ما نسل در نسل غلام۔ یات کنے اے گپا دوستاں، اے گپا منی گا نوٹ کنے۔ ہر ظالم یک یکا سرائنت ہما مردمے کہ ریش دیما پراں، سرائنت ہما مردمے کہ اللہ و رسول ناما گی، بلکہ بعدا مشورے توکا نبیتاں۔ منی گپا گواہ دارے، آزادی کدی نرسیداں، اللہ غلام نبی ما شما۔ اگر اللہ غلام بیں، بلال جوڑ بیں، گڑا کستے آزادی میں قدماں چکی اور یہ ظالم، یہ جابر، یہ ہما، آہانی ہما نقشہ بیتے، دنیا توکا عبرت نشان باں۔ فرعون ہم گوستا، نمرود ہم گوستا، ہمیں ملک توکا مشرف کستے اللہ تعالیٰ نشان عبرت کو، جلا وطن کو، ذلیل کو کشتی بیتی۔ بلے آئی ءَ ظلم ءِ سزا و رستاں، گراں پرچی؟ اشی وجہ اشی قرآن دامن من گپتا، وت موتا تپا۔ دگہ ظالمی، دگہ ظالمی۔ فرمانی ظالم حکمرانی نہ بچی، ہاں، کافر بچی، ظالم نہ بچی۔ ظالم ورو، بلے مظلوم کہ وتی حق آہاں ظلم کنگے، آ لٹان چیرا دبرے، دگہ ظالمی کیسے۔ شیعہ بہت آ رہے گا۔ پیغمبر حدیث کدی غلط نہ با۔ ظالم کدی پیک پچ نہ کنتے، جلدی آئیے وہد کئے، بلے مظلوم کجا کیٹگری ءَ اوشتاتا، کجا اسٹیج ءَ، اے چارگ نہ۔ بیائے ہنی اے دور توکا ما قرآن دامنا گریں، وت متا تپاک بیں، کس انشاءاللہ مارا سرین کنت۔ اللہ حکمہ۔ پدا یک رندے ما شمئے آئیگا اللہ کرا دعا کناں قبول بکناتے، اور وتی طرفا ہاں اے عرض کناں، ما شروعاتا اے گپ گوشتگا، اے گپ ما اے واسطہ گوشت کہ شما تو منی گوشگا نہ اتکگے، اللہ قرآن گوشدارگا اتکگے، بلے چونکہ اے مجلس کہ استے منعقد بیتا، من اے مجلس ذمہ داری زرتا، شما اتکگے، منی دل بڈی داتا، دست منی کوپگا جتا، شمئے لک منت۔ جزاک اللہ و بارک اللہ۔ شما اتکگے شرکت کتا، انچکا منی گپ گوش داشتگاں، منا شرف۔